هميشه وانگر اسان توهان کي ملائينداسين هڪ ٻهڳڻي شخصيت سان اڄ جي هن پروگرام ۾. اڄ اسين توهان کي ملائي رهيا آهيون سنڌيء جي برک ليکڪ، ساهتڪار، ايڊيٽر ۽ سنڌي ٻوليء کي زندهه رکڻ جي هر ممڪن ڪوشش ڪندڙ شخصيت شري ٺاڪر چاولا سان. دادا توهان جو اسان جي هن پروگرام ۾ سواگت آهي. اسين پروگرام جي شروعات ۾ پهرين سوال توهان کان پڇنداسين ته توهان سنڌ مان ڪڏهن آيا ۽ ان وقت توهان جي عمر ڪيتري هئي؟ منهنجي عمر ان وقت ابائوٽ 17 سال کن هوندي ۽ سڌو ڪاليج ۾ پڙهڻ وٺ اچڻ سنڌ مان سنڌ هتي پهتاسين ۽ گهڻو ڪري سڄو هندستان ڀٽڪياسين، جتي ڪي ٿئين ڪو ڪٿي جاء ملي رهڻ لاء. پهرين دلي وياسين، ان کان پوء مٿرا وياسين، بندرابن وياسين، پوء ڊيولالي وياسين، ناسڪ وياسين، آخر ڪٿي به مزو نه آيو، آخر بامبي ۾ اچي ٿئين ڪا ٿياسين. ته بامبي ۾ توهان اچڻ کان پوء ساهتيڪ کيتر ۾ ڪيئن آيا؟ اهو ائين ٿيو جو ڪو به ڌنڌو ايندو نه هو ڪرڻ، نه ڪو نوڪري ڪرڻي هئي ڪانه. پوء ڇالاء ته سنڌي ساهتيه ۾ اتي کان ئي وٺي، ڪراچيء کان ئي وٺي هو پنهنجو چاهه هو، ان ڪري اچي مون سهڻي مخزن ڪڍي پهرين پهرين هتي هندستان ۾ ۽ تنهن وقت ائين لڳي پيو ته مان به رڌل رهندس ۽ ڪجهه ڪم به هوندو. پر ائين نه سمجهيم ته ٿوري وقت کان پوء اها مئگزين بند ڪرڻي پوندي، ڇالاء ان لاء خرچ کپي ۽ خرچ جو اچڻ جو ڪو به طريقو ڪونه هو، صرف نقصان ئي نقصان ٿيندو هو. ان ڪري ٿوري وقت کان پوء ٻي چئي سالي ۾ اها مئگزين بند ڪري ڇڏي. پر ان مئگزين جو اڃا به ساهتڪارن وٽ جن اها ڏٺي هئي، انهن کي اڃا به ان جي ياد پئجي سهڻي جي. بلڪل. ڇا لاء ته پرسرام ضياء جو اسپيشل پرچو جڏهن ڪڍيو هو تڏهن سهڻي هئي ۽ چون ٿا اڃا سوڌو هيترن سالن ۾ به ته سڀ ڪو ٿو چئي اهڙو اشو ڪنهن به نه نڪتو آهي، ڪنهن به مئگزين نه ڪڍيو آهي. ها اها ڳالهه مان به مڃيندس ڇاڪاڻ جو اڄ به جيڪا تئين مئگزين ڪڍي رهيا آهيو سپون هڪ عمدي معيار واري ماهواري رسالو جيڪو آهي اهو سچ پچ سڀني مئگزينن کان سرس آهي. اسان جي سنڌ جي وڏي شاعر شيخ اياز ڪٿي لکيو آ ته جڏهن به سپون اتي ڪراچي ۾ مون وٽ ايندي هئي ته مان سينٽر ٽيبل تي رکندو هوس ڪنهن ڪم سان ڪجهه ڳولهه ڪتاب ڳولڻ لاء اندر ويندو هوس ته منهنجا دوست ئي هوندا ان مان ڪو نه ڪو تڳائي ويندو وري واپس نه ڏيندو نه ڪو ٻڌائيندو. بلڪل اڄ سچ پچ سپون اڄ ڏينهن تائين اڄ به ان جو اهڙو ئي سٺو قدر ٿئي ٿو ان لاء اسان سڀئي سچ پچ فخر ٿا ڪيون اسان کي خوشي آهي ان ڳالهه جي. سپون دادا رام پنجواڻي جي چاهنا هئي سندس ٽرسٽ جي ڊيڊ ۾ لکيل آ ته سن ٽرسٽ جي پاران هڪ مخزن نڪري نڪر مان ڪڍڻ چاهيندس اها ان جي آشا پوري ڪئي سپو ڪڍي اڄ 22 سال 23 سال ٿي ويا آهن اهو ڪڏهن به ڪنهن به اشو کي پاسيرو ڪري نه ڪو گڏيو ويو آهي نه ڪو بند ڪئي وئي آهي نه ڪو هڪ اشو مس به ڪيو آهي. ته ٻوليء کي اڳتي وڌائڻ جو ڪم جيڪو توهين ڪري رهيا آهيو سيتا سنڌو ڀون ۾ آوازي ڪلچر ذريعي سنڌي ٻوليء کي زندهه رکڻ جي جيڪا ڪوشش ڪري رهيا آهيو ان جي لاء آخر توهان کي جيڪا سهولت ملي ٿي يا ان جي لاء توهان کي جيڪو ساٿ ملي ٿو اهو انهن سرڪاري سنسٿائن مان ڪجهه نه ٿو ملي. اين سي پي ايس ايل وٽان گهڻي دفعا گهٽ ۾ گهٽ پنج ڇهه دفعا وڏا سيمينار ڪرڻ لاء امداد ملي آ پر سمجهو لک روپيا يا ٻي لکي تائين ايتري کان وڌيڪ نه باقي اسان پنهنجو لک ٻه لک پنهنجي ڪليڪشن ڪري وجهندا آهيون تڏهن 4 لک کان گهٽ 5 لک کان گهٽ ۾ ڪجهه ڪو به پروگرام نه ٿيندو آ سيمينار نه ٿيندو آ ٿي نه سگهندو آ ڇهه ڇهه مهينا ان لاء محنت ڪرڻي پوندي آ شيخ اياز کي ڊاڪٽر تنوير عباسيء کي انهن وڏن ڪلاڪارن کي اتان تڏهن گهرائي سگهياسين رائيٽرس کي جڏهن سنڌ مان جڏهن اسان وٽ پئسا خرچ ڪرڻ جا هئا ۽ جيترا به جيڪي به سيمينار هن مهل تائين ٿيا آهن ڇهه کن ڪم سيمينار ٿيا آهن رام پنجواڻي ڪلچر سينٽر جي پاران ۽ اين سي پي ايل سان گڏ ساٿ ۾ انهي ۾ اهي سڀ اچي سگهيا آهن. صوفيزم تي يا ويدانت تي جيڪو اسان سيمينار ڪيوسين ان ۾ سنڌ مان سچل سرمست جو گادي نشين سخي سائين صاحب کي گهرايوسين ۽ هتان هندستان ۾ دادا جشن واسواڻيء کي گهرايوسين. جڏهن سنڌ ۽ هند ٻنهي کي ڀاڪر پائي هڪ اسٽيج تي گڏجيوسين ان کان پوء وري نه ٿي سگهيو آهي جيڪو ان وقت ٿيو. سيتا سنڌو ڀون ۾ جيڪي ڪلاڪار اچن ٿا، هي جيڪو تئين آوازي ڪلچر کي اڳتي وڌائڻ جو تان ڪم شروع ڪيو آهي، اهو سلسلو ڀلا ڪهڙي سال کان شروع ٿيو؟ اهو جڏهن ٽرسٽي جي ڳالهه ٿي، جڏهن پارو دادا کي چيو بابا مان اڪيلو نه ڪري سگهندس، ڇالاء ته هن ۾ پئسي جي به ڏي وٺ آهي، مان ڏاڍي سينسيٽو آهيان ۽ مان جا روئندس فائدو ڪجهه ڪونهي، نه ڪو مان ڪري به نه بد نه ڪري سگهندس، ان ڪري تئين ٺاڪر کي ڪيو، مان هن سان گڏ آهيان، اسين گڏجي ڪم ڪنداسين ۽ ائين ڪري مون کي ٽرسٽي ائين ٺاهيو ويو. دادا چيس مون کي پنج منٽ مون کي ڏي، مان پنج منٽ پوء فون ٿو ڪريان. پڇيو آر جي آڏواڻيء ڪنهن ٻين ٽرسٽين صلاح ڪئي هوندئي؟ هنن سڀني چيو ها ڀئي اهو ٺيڪ آهي، ڳالهه ساڳي آهي. ائين ڪري اهو سنسٿا پيدا ٿي، ٽرسٽ چالو ٿيو. دادا کي ايڏو ڊپ هوندو هو ته ڀئي هي ٽرسٽ هلندو ڪيئن؟ ٺهي ته ويو، جن ماڻهن ڊونيشن ڏنا ان مان ٺهي ته ويو، بنگلو ٺهي ويو، سٺو بنگلو، پر پرساد تي خرچ آ، ننڍو وڏو خرچ آ، انهيء لاء ويچاري چنتا هوندي هئي. اها چنتا اسان وٽ اچي گهر ۾ اچي ويهي ۽ صلاح ڪندو هو ڇا ڪيون هاڻي؟ ائين نه ٿئي جو وري ڪنهن وري ٻين وٽ وڃڻو پئي ته ڀئي هاڻي اهو ان کي هلائڻ لاء ڪجهه ته خرچ کپي. پر هاڻي تان عجب کائيندا، دادا جو ٽرسٽ خود پاڻ خرچ ڪندڙ آ. لکين رپيا ڊونيشن ڏيندا آهيون هر سال ۾ غريبن کي جنهن کي ٻڌائيندا به ڪونه فوٽو به ڪٿي اخبارن تان ڏسندا ڪونه نه هوندو آ. ميڊيڪل ڪيمپس ڪندا آهيون ۽ سڀ ان ٽرسٽ جي پئسن مان. ٽرسٽ جو ايئر ڪنڊيشن هالس ڪڍايا آهن ڪميونٽي هالس اهو به ٽرسٽ جي پئسن مان. ته توهين هتي هر پندرهين ڏينهن سنڌي پروگرام ڪندا آهيو جنهن ۾ نوان ڪلاڪار اچي پنهنجو پروگرام پيش ڪندا آهن. اسين هاڻي درشڪن کي ڏيکارينداسين انهن ئي پروگرامن مان هڪڙو اسم. سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. گود ۾ ڀارت جي پلجي گود ۾ ڀارت جي پلجي سڀ لڳا سامڻ ڏسو. سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. گل گلابي سنڌيت جو آهه ڪلميو هند ۾. گل گلابي سنڌيت جو آهه ڪلميو هند ۾. گل گلابي سنڌيت جو آهه ڪلميو هند ۾. ڇا هنيء جي حسن جو او ڇا انهيء جي حسن جو سڀ کي لڳو ڪامڻ ڏسو. سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. لهر لوڏي ۾ رهيا سنڌي گهڻو عرصو مگر. هڪ ٻئي جا هٿ جهلي او هڪ ٻئي جا هٿ جهلي نڪتا سمنڊ جهاڳڻ ڏسو هڪ ٻئي جا هٿ جهلي نڪتا سمنڊ جهاڳڻ ڏسو گود ۾ ڀارت جي پلجي گود ۾ ڀارت جي پلجي سڀ لڳا سامڻ ڏسو سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو گود ۾ ڀارت جي پلجي گود ۾ ڀارت جي پلجي سڀ لڳا سامڻ ڏسو سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو سنڌ منهنجيء جا سلا ٿيندا وڃن ٿا وڻ ڏسو ٿيندا وڃن ٿا وڻ ڏسو ٿيندا وڃن ٿا وڻ ڏسو. هن ان پروگرام کي هر چوڏهين ڏينهن 20 سال ٿيا آهن پروگرام کي ۽ 463 پروگرام ڪري چڪا آهيون. ڪڏهن به هڪ به 15 ڏينهن جو پروگرام به مس نه ڪيو آهي. جيڪڏهن اسين هانگ ڪانگ پروگرام ڏيڻ ويندا آهيون يا سنڌ گهمڻ وياسين ته ان 14 ڏينهن جي وچ ۾ هڪ ڏينهن اڳ ۾ وينداسين هڪ ڏينهن اڳ ۾ پهچنداسين. اهي سچ ڪٿي به دنيا ۾ ڪٿي به وياسين ائين هن مهل تائين ڪري سگهيا آهيون ڪڏهن ڪڏهن به هڪ مس نه ڪيو آهي. ائين انهن کي ئي چئبو آهي سچا سنڌي. آهي ته سي جو ڪم ڪرڻ وارو لاء آهي ته گهڻئي پر جي ڪري سگهجي. هي ڪلچر پروگرام جي جيڪا ڳالهه آهي اها وڏي ڳالهه ان ۾ ٻي ڳالهه آهي پٺيان بيڪ گرائونڊ ۾ 20 سال پروگرام هلائيندو هلايو آهي جنهن تي هيڏو خرچ اچي ٿو معنيٰ ڀنڊارو هر سال هر دفعي ڀنڊارو ڪندا آهيون 300 اچون ساڍي چار سو اچن ڪڏهن 1400 ماڻهو به چيٽي چنڊ تي ايندا آهن. هيٺ ۽ مٿيون هال ڀريل هوندو آهي. انهن لاء سڀني کي ماني به کارائيندا آهيون، ڀئي گهر ڪڏهن پهچندا ڪڏهن وڃي کائيندا. ته اهي جيڪي پروگرام آهن سي سڄا ٽوٽلي اسپانسرڊ پروگرام آهن ۽ اسپانسرڊ سڄي دنيا ۾ جيڪي به سنڌي جتي رهن ٿا اسان ڪنهن کي به ڪونه لکندا نه آهيون چوندا ڪونه آهيون سڀني کي جن کي به آهي عادت پئجي وئي آهي ڪي دبئي وارن کي ڪي هانگ ڪانگ وارن کي آمريڪا وارن کي لنڊن وارن کي ڀئي فلاڻي تاريخ ڪهڙو به تاريخ ته اسان کي ڏيو اسان جي پاران ڪلچر پروگرام ڪڍايو جنهن جو خرچ جيترو ڪجهه توهان فيس ڪيو آهي اهو اسان توهان کي ڏيڻ لاء تيار آهيون ڪيترا آهن جن کي نه مون ڏٺو آهي نه هن مون کي ڏٺو آهي جي اسپانڊرس اسپانسرس اسين ان جي پروگرام ڪري ان جي ڊي وي ڊي ڪڍائي ان جي نالي ڇپيل هوندو آهي انهن کي ان تاريخ تي موڪلي ڏيندا آهيون اسان پنهنجو ڪم ڪيوسين هنن پنهنجو ڪم پئسا موڪلي ڪري ڇڏيو ۽ جڏهن اسين انائونس ڪندا آهيون ته ڀائي ٻئي سال ڪيون ٿا آسري ۾ رکندا آهيون ته ان ۾ 15 ڏينهن جي اندر سڄي سال جا پئسا چيڪ اچي ويندا آهن ڪنهن کي چوڻ جي ضرورت ڪانهي گهرڻ جي ضرورت نه پوندي. بهترين هي ڏاڍي سٺي ڳالهه آهي. ته اهي ڇا لاء ته اهو هڪڙو ماڻهو آيو تان جو دبئي جو ئي آ. ان اچي مائي ته انائونسمينٽ ڪيو، هي ڇو ٿا سڀني کي چئو، مان ويٺو آهيان نه، مان 26 پروگرام مان ٿو ڪيان نه، خرچ مون کي ڏيو مان مان ڪندس، 26 پروگرام جا خرچ مان ٿو ڪيان. مون چيومانس يار کلي چيومانس يار دوست سچي ڳالهه برابر آهي تون ڪري سگهين ٿو قبول آ پر مان نٿو چاهيان ته هڪ ماڻهو لاء ڪري ڀلي سڀ انوالو ٿيل هجن ۽ ڊاڪٽر آمريڪا رهندو آهي ڪو اکين جو ڊاڪٽر اهو هر سال ڪرائيندو آهي پاڻ نه پهچن ٿا پنهنجي دوستن کي مٽن مائٽن کي 50 ماڻهو هن جا ايندا آهن ساڳي نموني اسان سڀني کي انفارم ڪندا آهيون گهر ڪنهن جا 4 ڪنهن جا 6 ڪنهن جا 10 مهمان ايندا هوندا نه ڪڏهن پاڻ ايندا آهن ڪي آهن جيڪي ان پروگرام تي ڪيئن به پهچي ويندا آهن جيڪو سندن اسپانسر ٿيل هوندو آهي جي ڪي نه به هوندا آهن هن مهل تائين 20 سالي ۾ مون کي نه ڪو هن مون سان گڏ نه ڪو مان هن سان گڏ آهيان اهڙا ماڻهو به آهن. توهان کي ننڍيون ڪهاڻيون لکڻ جو خيال ڪيئن آيو؟ سچ پچ ڏاڍيون مشهور ٿيون آهن اهي ڪهاڻيون. ننڍيون ڪهاڻيون لکڻ جو خيال انهي ڪري آيو ڇالاء ته هن زماني ۾ انٽرنيٽ جي زماني ۾ ڪنهن کي به ٽائيم وڌيڪ آهي ڪونه لميٽيڊ ٽائيم سڀني کي هوندو آهي ۽ وڏي ڪهاڻي پڙهڻ ۾ هڪ ته ٽائيم گهڻو کپي. ۽ ننڍي ڪهاڻي ۾ ڀلي اڌ ڪلاڪ به چرچ گيٽ کان اچي مئي ۾ اچي وڃي يا باندرا پهچي وڃي ته ننڍي ڪهاڻي ته هڪ ٻه ڪهاڻي آرام سان پڙهي سگهندو نه ويهڻ جي جاء آهي ٽرين ۾ نه ڪو بيهڻ جي جاء آهي جتي به هوندو اها خاص ڳالهه آهي ۽ مان چاهيان پيو ته ڪا نئين نئين شيء ايجاد ڪجي يا ڪوشش ڪجي گهٽ ۾ گهٽ ته ننڍي ڪهاڻي ۾ مصالحو گهڻو هوندو آهي. سچي ڳالهه آهي برابر آهي. سڄي توهان ڏسندا ٻي پيج ۾ ٽي پيج ۾ ٽن پيجن ۾ سڀ اسٽوري پوري پر جي ان کي جي وڏي ڪهاڻي ڪرجي ان ساڳي 20 پيجن ۾ ٿي سگهندي ايترو مصالحو هوندو آهي. ها اسان پاڻ توهان جي هڪ ڪهاڻي نياپو کي ٻه کڻي دفعا ڪري اسان ان ٻن جو ٻن ڀاڱن ۾ هلايو ٻن ڀاڱن ۾ اسان ها ان شارٽ جي اسٽوري شارٽ ايڏي شارٽ اسان ان جي اسٽوري ٽيلي فلم ٺاهي آخري خط جي نالي سان. آخري خط برابر. ۽ اهو برابر توهان جي ڳالهه صحيح آهي ته ننڍي ڪهاڻي کي اسان هيڏو وڏو ڪري سگهياسين. مون ڪوشش ڪئي ڪرڻ کان پوء اهي ننڍيون ڪهاڻيون ته پسند پيون. هن مهل تائين مان اٽڪل 200 کن ڪهاڻيون ته ان ۾ 150 ته ڇپجي ويون هونديون. ان کان پوء وري مون بنا عنوان ڪهاڻيون لکڻ شروع ڪيون ۽ اهي به 50 60 ته گهٽ ۾ گهٽ هونديون جن ٻن پيرائن ۾ اهو ڪهاڻي پوري ٿيندي. مطلب هوندو، ڪريڪٽر به هوندو، مطلب به هوندو. ان کان پوء هڪ پيرا جي ڪهاڻي جڏهن ڊيليگيشن آئي سنڌ مان، وڏا وڏا رائيٽرس هئا ان ۾ حميد سنڌي، جويو، ته انهن کي ڪهاڻي اتي ڊيليگيشن ۾ مون کي دلي ۾ چيائون اهو ڪهاڻي تون پنهنجي ننڍي شاعر ڪهاڻي جي ڳالهه هئي اها منهنجي منهنجي مٿان ڏني هئي تون ڪا به ڪهاڻي ان ۾ پڙهي ٻڌاء اتي مان هڪ پيرا جي ڪهاڻي پڙهي هڪ پيرا جي ڪهاڻي ۽ هيڏا وڏا وڏا ڊنگ رائيٽر جيڪي هئا انهن اٿي مون کي شابس ڏني چئي هڪ پيرا ۾ هيڏي مطلب جي ڪهاڻي جنهن ۾ نه عنوان ڪجهه به نه هو ڀئي هڪڙي پيرا هئي ها. اڇا تئين ڀلا سنڌ ۾ گهڻا دفعا ويا آهيو پارٽيشن کان پوء؟ پارٽيشن کان پوء 54 سال هر سال مان ويزا لاء اپلاء ڪيو. 53 سال 53 دفعا ويزا منهنجي ريجيڪٽ ڪيائون. 54 سال ۾ اهو مان ڪنهن صلاح ڏني ته رائيٽر لکيل هو منهنجو ان پاسپورٽ ۾ اهو ڊاهرائي ڪٽائي مان بزنس لکائي. رائيٽر کان هو ڇرڪندا آهن. رائيٽر سنڌ ۾ نه اچن ڇا اهو اهو لفڙو ڪندا ڀڙڪائيندا ها سجاڳ ڪرائيندا اهو سجاڳي ان کي نه کپي انهي وقت جي ڳالهه آهي. 54 سال ۾ جڏهن بزنس ڪرائي تڏهن مون کي پاسپورٽ ڪنهن جي مدد سان ملي ويو. مان هڪ دفعو ويو آهيان ۽ مان وڃڻ به ائين ٿي چاهيو سنڌ ۾ ته جيئن مون کي ڪو وٺڻ ايئرپورٽ تي اچي ۽ واپس ايئرپورٽ تي ڇڏڻ به اچي. ائين نه مان وڃي پنهنجي ليکي وڃي هوٽل ۾ رهان اهو مون کي ڪرڻو نه هو. ۽ توهان عجب کائيندا انويٽيشن به آئي مون کي سچل سائينء جي درگاهه تان. ان جي گادي نشين اسان کي موڪلي ويزا ويزا جو نه انويٽيشن ان جي بيسس تي مونکي ويزا ملي ۽ هو پاڻ رهندڙ درازن ۾ ته ان جو خليفو سڄي سنڌ جو جي مٿان خليفو انهن جو مقرر ٿيل آهي اهو رسيو ڪرڻ آيو ڪراچي ۾ ايئرپورٽ تي ۽ ڪيترا رائيٽرز فليٽ آف ڪارڊس، اهي گلن جا هار ته خير اتي جا گل ئي ٻيا آهن. ها ۽ بينرز لڳل هئا. هاڻي مان منهنجي به ڪهڙي ڪار ۾ چڙهان. ڏاڍو ڏکيو پيو لڳي. سڀ تاجل بيوس اهڙا اهڙا ماڻهو هئا. ۽ ڪنهن کي نه چئي ان کي مون چيو جتي چئو اتي جنهن ڪار ۾ چئو اتي مان ويهان. ائين اسان وياسين ڏسڻ سنڌ ۽ اتان ڪراچي مان ايئرپورٽ تي باء پلين ۾ وياسين سکر. سکر تي سائين سخي سائين سچل درگاهه جا جيڪي گانڌي نشين آهن اهي اسان کي رسيو ڪرڻ آيا. ايئرپورٽ تي اندر جهاز ۾ اچي آيا سڌو. ايئرپورٽ جيڪو مئنيجر اهو به انهن سان گڏ هو. ٻاهر جهاز مان هيٺ لٿاسين ته اتي جا فقير سچل درگاهه جا فقير سکر جا اهي گانا ڳاري کي رسيو ڪري اسان وٺي هليا ٻاهر. مون چيو ان کان وڌيڪ ٻيو ڇا کپي ٻيو ڇا کپي. ها اهي انهن سان گڏ وياسين جڏهن درازين درازن ۾ به ائين ئي ها اندر درگاهه جي اندر پارو چيو ته ڳاء درگاهه جي اندر اندر ڳائڻ نه ڏيندا آهن ٻاهر ڳائيندا آهن پاڻ مندر هئا هن کان ڳارايائون. درگاهه جي چوڌاري قلعو لڳل هو. درگاهه سان گڏو لڳل هن جي حويلي آ ته ٻاهران اهو ڏسي مان بيهي رهيس. مون چيو الائي ڪٿي ڪوٺڻ ويا آهن ڪنهن کي الائي ڇا ڪنهن هوٽل ۾ ڪٿي گيسٽ هائوس ۾ بندوبست ڪيو اٿئون. آخر ۾ توهين اسان جي درشڪن کي ڪهڙو پيغام ڏيڻ چاهيندا، ڪهڙو ميسيج ڏيڻ چاهيندا؟ ڪنهن به نموني جنهن به نموني ڳالهايو سنڌيء ۾ گهر ۾ ته گهر ۾ ڳالهايو. اسان جون ڀلي پوٽيون انگريزي ۾ سکي پڙهيل آهن پر ڳالهائينديون سنڌيء ۾. ڪڏهن به توهان فون ڪيو ته سنڌيء ۾ ڳالهائيندا. پوء ڀلي اسان هن کي چئي ڇڏيو آهي ته ڀئي هيٺ وڃي توهان انگلش ۾ ڳالهايو، مرهٽي ۾ ڳالهايو، هنديء ۾ ڳالهايو، جيئن وڃي ڪيو، گهر جي اندر توهان کي سنڌيء ۾ ڳالهائڻو آهي اسان سان، نه ته اسان سمجهنداسين ڪونه توهان ڇا ٿا چئو. اهو هڪ طريقو آهي جيڪو سنڌين ۾ گهر ۾ هوندي ته سڀني پاسي ڦهلجندي. دادا توهان سان ملي اسان کي ڏاڍي گهڻي خوشي ٿي. مون کي پڪ آهي ته اسان جي ڏسندڙن کي به ايتري خوشي ٿي هوندي. ته اڄ جو پروگرام هتي ئي ٿيو پورو. اسان کي رهندو انتظار توهان جي اي ميلز جو توهان جي راين جو. پيارا ساٿيو توهان کي هي انٽرويو وڻيو نه ته پوء هن چينل کي اڄ ئي سبسڪرائب ڪيو ٻين کي به ٻڌايو شيئر ڪريو جيئن گهڻي ۾ گهڻا سنڌي ههڙن سٺن پروگرامن جو لطف ماڻي سگهن جئي جهوليلال.